کسانیں سودائی بنے۔ بلے خلق خدایا تئی کجام عمل فائدہ دن گیشتر؟ یکی تئی صدقہ و یکی تئی معروف۔ معروف معنی شریں کار، وشیں اخلاق۔ شپ تاں روچ نماز بوان، تلاوت کن، ذکر و تسبیحات کن، آ بزگیں گریب کہ مصیبتی ءَ کپتا و پریشانیں کہ چون بکنت، آئی ہچ کار شر نبی چہ منی تئی اے عمل ءَ۔ بلے اے عمل ات کہ کرت، کم کہ وقت پیدا بکن، برو ہما بزگے گورا کہ حالاتانی سبب ءَ چیر ترتا، مشکل پریشانی، یعنی دمانی شریں حبرے گناہی بکن، شریں سوجے بدئے، شریں رہشونی بکنے۔ اللہ توان و توفیقی چی پیم کہ داتے کہ ہما مطابق ای دستا بگر، ای دنیا یا آئی کارا کہ آخرت تئی کارا۔ ہاں۔ دنیا یا آئی کار تو شر کو، آخرت تئی کار شر بن۔ چی کدر؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ مسلمان یہ حاجت پورا کنگا اللہ ترا 73 اجر دا۔ تئی 73 کار اللہ شر کن۔ چہ آیاں یکی دنیا ءَ و آدگہ تئی آخرت ءَ۔ ہما گرانیں وقت ءَ کہ انسان ءَ را یک سبحان اللہ یہ ہم کمی محسوس بی کہ دیگہ آ سبحان اللہ ہم بوش۔ یک چارانہ ای، دو کرانے، ہمے چیزے ہم کمی محسوس بی، اے تئی ہمود درد ورا، اے بیتی معروف۔ صدقہ تئی دنیا یا مسلمان کارا کہ تئی ہم کارا کہ تئی مال پہ آؤکیں وقتاں گیشتر گوں برکتا گیش بیت و تئی دست کپیت۔ صدقہ دیگ تہا اللہ رب العزت تئی مالا برکت مان کن، تئی زندہ اللہ پاک برکت مان کن، تئی سلامتی و امن و سکون اللہ رب العزت گیش کن۔ و اے ہما چیزاں کہ پریشانی پٹ و لوٹا مردم کجا تا کجا نہ رو۔